ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 7-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە شەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. شياڭگاڭدا ئاق باشلىقلار، يەنى ياشانغانلار، شياڭگاڭ ياشلىرىنىڭ ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى تۇرۇش نامايىشىنى قوللاپ، شياڭگاڭنىڭ ئەركىنلىكىنى قوغدىغانلىقىغا رەھمەت ئېيتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭ. شياڭگاڭدا بىر نەچچە مىڭ ياشانغان ئاق باشلىقلار 17-كۈنى چۈشتىن كېيىن قاتتىق ئىسسىققا قارىماي، ئاق كىيىم كىيىپ جىم ئولتۇرۇۋېلىش نامايىشى ئۆتكۈزدى. شياڭگاڭ ياشلىرىنىڭ ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى تۇرۇش نامايىشىنى قوللىدى ۋە شياڭگاڭنىڭ ئەركىنلىكىنى قوغدىغانلىقىغا رەھمەت ئېيتتى. ئاق باشلىقلار نامايىشى جۇڭخۇەندىكى باغچىدىن باشلىنىپ، بىر يولى جىنجۇڭدىكى ھۆكۈمەت بىناسىغا ئالدىغا يېتىپ كەلدى. نۇرغۇنلىغان كىشىلەرنىڭ قولىدىكى پىلاكاتلارغا ھۆكۈمەتنىڭ شياڭگاڭ ياشلىرىنى زورىۋاللار دېگەن پىكرىنى، زورىۋاللار دەپ ئەيىبلىگەنلىكىنى تەنقىد قىلغانلار ئىدى. ھەمدە ساقچىلارنىڭ ياشلارنى، نامايىشچىلارنى زورىۋاللىق ئىشلىتىپ قوغلىغانلىقى ياكى تارقىتىۋەتكەنلىكىنى ئەيىبلەيدىغان مەزمۇنلارمۇ پىلاكاتلارغا يېزىلغان ئىدى. ئاق باشلىق نامايىشچىلار ئوتتۇرىغا قويغان قانۇن لايىھەنى چېكىندۈرۈش تەلەپلىرىنى قوللىدى. نامايىشچىلار ياشلار ئوتتۇرىغا قويغان قانۇن لايىھەنى چېكىندۈرۈش تەلەپلىرىنى قوللىدى. مۇستەقىل تەكشۈرۈش گۇرۇپپىسى قۇرۇپ، ساقچىلار بىلەن نامايىشچىلار ئوتتۇرىسىدا يۈز بەرگەن توقۇنۇشنى تەكشۈرۈشنى تەلەپ قىلىشنىمۇ قوللىدى. شۇنداقلا ئومۇمىي سايلام ئۆتكۈزۈشنى تەلەپ قىلغان بەش تۈرلۈك ياشلارنىڭ، نامايىشچىلارنىڭ تەلەپلىرىنىڭ ھەممىسىنى قوللىدى. شياڭگاڭ ئورنىدىن دەس تۇرۇپ ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى تۇرۇش نامايىشىنى قوللىغان سەنئەتكار، يەنى سەنئەتكار دى شيەن خانىم ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: مېنىڭ ئورنۇمدىن دەس تۇرۇشۇم شياڭگاڭ ياشلىرىنىڭ شياڭگاڭنىڭ ئەركىنلىكىنى قوغدىغانلىقىغا رەھمەت ئېيتىشتىن ئىبارەت. ئەگەر بۇ قانۇن ماقۇللىنىدىغان بولسا، شياڭگاڭنىڭ ئەركىنلىكى مەۋجۇت بولماي قالىدۇ. ئۇ مۇنداق دېدى: مەن بىر ئانا، مېنىڭ نۇرغۇن دوستلىرىمنىڭ بالىلىرىمۇ نامايىشقا قاتناشتى. ھازىر بىزنىڭ شياڭگاڭنى پۈتۈنلەي شياڭگاڭ ياشلىرى قوغداۋاتىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىغان، نامايىش قىلىپ قارشى تۇرمىغان بولسا، شياڭگاڭ ياشلىرى ياۋۇز قانۇن ماقۇللانغان بولاتتى. بىز شۇڭا شياڭگاڭ ياشلىرىغا رەھمەت ئېيتىشىمىز، ئورنىمىزدىن دەس تۇرۇپ رەھمەت ئېيتىشىمىز كېرەك. نامايىشنى تەشكىللەشكە قاتناشقان ياڭ باۋشى خانىم مۇنداق كۆرسەتتى: ھۆكۈمەتنىڭ ياشلارنىڭ تەلەپلىرىگە جاۋاب بېرىشىنى ئۈمىد قىلىمىز. بەزى ئاق باشلىقلار مۇنداق دېيىشتى: مەن ياشلارنى قوللاش ئۈچۈن ئوتتۇرىغا چىقتىم. ساقچىلار بىلەن نامايىشچىلار ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بەرگەندە ئازابلاندىم. شياڭگاڭ دېموكراتلار فرونتى يەكشەنبە كۈنى يەنە نامايىش قىلىشنى تەشەببۇس قىلدى. يېڭى ماۋزۇ. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 17-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەرنىڭ ئاپتورى ۋاڭ ۋېيجۇڭ. دېموكراتلار فرونتى 7-ئاينىڭ 1-كۈنى ئۆتكۈزۈلگەن زور نامايىشتىن كېيىن، 21-كۈنى يەنە زور نامايىش تەشكىللەشنى تەشەببۇس قىلدى. بۇ نامايىشنىڭ مۇستەقىل تەكشۈرۈش گۇرۇپپىسىنىڭ نامايىش جەريانىدا كېلىپ چىققان توقۇنۇشنىڭ سەۋەبىنى تەكشۈرۈشنى مەقسەت قىلاتتى. ئەسلىدە يەكشەنبە كۈنى ئۆتكۈزۈلىدىغان يىغىلىشنى شياڭگاڭ دېموكراتلار فرونتى جەمئىيەتنىڭ ۋەزىيىتىگە ئاساسلىنىپ نامايىش قىلىشقا ئۆزگەرتىشنى قارار قىلدى. ئەسلىدىكى يىغىلىش قىلىشنى ئەتە، 21-كۈنى يىغىلىشنى ھازىر نامايىش قىلىشقا ئۆزگەرتتى. تەشكىللىگۈچى لىن زىجى مۇنداق دېدى: ئەگەر ھۆكۈمەت بىزنىڭ يوللۇق نامايىشىمىزنى چەكلەيدىغان بولسا، نامايىش ئەۋجىگە چىقىدۇ. 8-ئاينىڭ 31-كۈنى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى قارار ئېلان قىلىشنىڭ بىر يىللىقى توشقان كۈنىدە ياكى ئالدى كەينىدە يەنە بىر قېتىم، 10-ئاينىڭ 1-كۈنى جۇڭگونىڭ دۆلەت بايرىمى كۈنىدە، ئالدى كەينىدە يەنە بىر قېتىم ئۇدا توختىماي نامايىش قىلىمىز. بەش تۈرلۈك تەلەپنى تەكىتلەيمىز، ئىپادىلەيمىز دېيىشتى. ئەمدىلىكتە مۇشۇ خەۋەر، مۇشۇ لېكسىيەنى سىلەرگە سۆزلەشتىن بۇرۇن يەنە بىر خەۋەر لەپپىدە كەلدى. ھازىر شياڭگاڭ مەمۇرىيەت ھۆكۈمىتى بۇ نامايىشچىلار ئەتە 21-كۈنى ئۆتكۈزۈلىدىغان نامايىشنىڭ يول خەرىتىسىنى ئۆزگەرتكەن گەپ. بۇرۇن، مەسىلەن، باشقا ۋىكتورىيە كوچىسى ۋە ياكى جۇڭخۇەندىن چىقىپ، پالان يەرگە يېتىپ بارىمىز دېگەن پىلاننى ھازىر شياڭگاڭ مەمۇرىيەت رايونىنىڭ ساقچى ئىدارىسىنىڭ ئالدىدىن مېڭىپ ئۆتۈشكە ئۆزگەرتىپتۇ. بۇنىڭدىن ھازىر بەزى كىشىلەر سەل گۇمان قىلىشقا باشلىدى ھېسابتا. شۇنىڭ ئۈچۈن يەنە بەزىلەر نېمە دەپتۇ خەۋەردە دېسىڭىز، بۇ شياڭگاڭ ھۆكۈمىتىنىڭ ئۆزىگە ئۆزى ئوت تۇتاشتۇرۇشى بولۇپ ھېسابلىنىدۇ. نامايىشنىڭ يول خەرىتىسىنى نېمە ئۈچۈن ئۆزگەرتىسەن ئۇلار؟ قەيەرگە مېڭىپ، قەيەردە توختىسا رۇخسەت قىلدىڭ؟ ئۇلار شۇنداق نامايىش قىلمامدۇ دېگەن بىر خەۋەر ھازىر يېتىپ كەلدى. بۇ نامايىش ئەتە باشلىنىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش.